يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار، بۇ قېتىمقى يەنە دەرس پروگراممىمىزغا يەنە خوش كېلىپسىلەر. بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي ماۋزۇيى، يەنى پۇلدار بولغان كىشىلەرنىڭكى زاكات بەرگەندىن كېيىن مېلىغا شۇ زاكاتتىن باشقا يەنە ھەق بارمۇ، يوقمۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. يەنە بىر ئادەم پۇلداركەن، يەنى ئۇ پۇلنىڭكى، پۇل مالنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن نىسابقا يېتىپتۇ. نىسابقا يەتكەندىن كېيىن بىر يىل بوپتۇ. بىر يىل بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى بۇ مېلى، يەنى ھاجىتى ئەسلىدىن ئېشىپتۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ھەم بالىغ، ھەم ئاقىل، ھەم مۇسۇلمان. بىر يىل بولغان ھەم نۇمۇ، يەنى ئۆسۈش، ئىگىدارچىلىق قىلىدىغان بىر مال. بۇنىڭغا قارىتا بۇ ئادەم زاكاتنى بەردى. زاكاتنى بەرگەندىن كېيىن ئەمدى بۇ مال ئاساسىي جەھەتتىن گەدىنىدىكى قەرز، يەنى پەرز تۈگىدى. ئەمدى مۇشۇ قەرز، مۇشۇ پەرزنى، يەنى زاكاتنى، مېلىنىڭكى زاكىتىنى ئۇ ئادەم بېرىپ بولغاندىن كېيىن يەنە ئاشۇنداق غېرىب مىسكىن ۋە ئۇنىڭدىن باشقا جايلارغا، يەنى شۇ ئادەمنىڭكى شۇ مېلىدىن بەرسەك بېرىش ۋاجىپمۇ، ۋاجىپ ئەمەسمۇ؟ يەنى شۇ باي، يەنى شۇ پۇلدار شۇ يەرگە مانا شۇ مەلۇم تېگىشلىك نەرسىنى بەرسە بولامدۇ، بېرەمدۇ؟ يەنى ھەققى بارمۇ؟ يەنى بېرىش ۋاجىپمۇ، ۋاجىپ ئەمەسمۇ؟ يەنى دېمەك، شۇ ھېلىقى ئادەمنىڭكى شۇ مېلىنىڭكى شۇ زاكىتىدىن باشقا يەنە بىر ۋاجىپ بولغان بىر ھەق بارمۇ، يوقمۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، مانا زاكات ئىسلام دىنىنىڭكى مانا بەش رۇكۇننىڭكى ئۈچىنچىسى. ئانداق بولغان بولغاندىن كېيىن بۇ زاكات مانا ئادەملەرنىڭكى، يەنى كىشىلەرنىڭكى شۇ مېلىغا كەلگەن شۇ مال، پۇل مالنى ئاللا تائالا ئۇ كىشىگە بەرگەندىن كېيىن شۇ پۇل مالغىنىڭكى شۈكرانىسىغا بىنائەن بېرىدىغان شۇ مالنىڭكى مەلۇم بىر قىسمىدىن ئىبارەت بولغان نەرسە بۇ زاكات. بۇ زاكات بۇ. بۇ زاكات ئىسلام دىنىنىڭكى ئاساسىي تۈرگىنىڭكى قىسمى بولغان بولىدۇ. كىمكى شۇ ئادەمنىڭكى مېلى نىسابقا يېتىپ، شۇ شەرت توشقاندىن كېيىن، شۇ تېگىشلىك، شۇ پارچىنى، يەنى مەلۇم بىر قىسمىنى ئۇ ئادەم ئادا قىلىپ بېرىۋاتقان بولسا، شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭكى مانا ھەقىقىي مۆمىن مۇسۇلمان دەپ ھېسابلايمىز. بۇ مۇسۇلمان ئىسلام دىنىنىڭكى، يەنى مۇسۇلمانلىقنىڭكى بىر ئىپادىسى ئۇ. بىز ئۆتكەنكى دەرسىمىزدە بۇنىڭ ئۈستىدە توختالغانتۇق ناھايىتى بىر قەدەر. ئەمدى ھازىر ئەمدى شۇ زاكاتتىن باشقا ئەمدى شۇ كىشىلەرنىڭكى مېلىدا ھەق بارمۇ، يوقمۇ؟ ئەمدى ھەق بارمۇ، يوقمۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، ئەگەر بىر ئادەم شۇ مېلىغا كەلگەن زاكاتتىن بېرىپلا باشقا نەرسىنى، باشقا بىر ياردەم قىلىش، باشقا يەرگە بىر ئېھتىياجلىق بىر نەرسە بولۇپ قاپتۇ، ئىسلام دىنىنىڭ، مۇسۇلمانلارنىڭكى دىنىنى تەرەققىي قىلدۇرۇش ھەم راۋاجلاندۇرۇش ئۈچۈن، مانا ئۇ ئادەم قوپۇپ، مەن زاكاتنى بەردىم، ئۆزۈمگە تېگىشلىك، زاكاتتىن باشقا نەرسىنى بەرمەيمەن دېسە، بۇ ئادەم ئەمدى شۇ ئۆلگەندىن كېيىن ئاللانىڭكى ئالدىغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە سورىغا تارتىلامدۇ، تارتىلمامدۇ؟ يەنى گۇناھ بولامدۇ، بولمامدۇ ئەمدى؟ يەنى دېمەكچى بۇ ئەمدى. يەنى بىز ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، مۇشۇ فىقھىي كىتابلار، يەنى مۇشۇ كېيىنكى ئالىملىرىمىز مانا مۇشۇ ئالاھىدە ئەمدى ئىسلام دىنىنىڭكى، يەنى ئۈچىنچى رۇكنى بولغان زاكاتنىڭكى ئۈستىدە ئالاھىدە توختىلىپ، بۇنىڭدا ئەھكام ناھايىتى كەڭ مەزمۇندا دەپ مۇشۇنداق يازغان. ئەمدى بۇ ئالىملار ئەمدى كېيىنكى ئۆلىمالىرىمىزنىڭكى ھەممىسى ئاساسىي كىتابلىرىدا زادى بىر ئادەمنىڭكى، پۇلدار بولغان ئادەمنىڭكى شۇ زاكاتتىن باشقا بەرمىسىمۇ بۇ بىر ھەققى يوق، باشقا كىشىلەرنىڭكى دېگەن بۇنىڭ ئۈستىدە توختىلىدۇ. ئەمما بىز ئەمدى ئىلگەركى كىشى ئالىملارنىڭكى، يەنى سەلەپ، يەنى ساھابە، تابىئىن، تەبىئىي تابىئىن دېگەنلىدەك مۇشۇنداق كىشىلەرنىڭكى، مانا شۇ دېگەن كىشىلەرنىڭكى ئەمەلىي ئەھۋالى ۋە سۆزلىرىگە قارىساق، ۋە ئۇنىڭدىن باشقا ئەڭ مۇھىم بولغىنى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھقا قارىساق، بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى شۇ مېلىدىن زاكىتىنى بېرىپ بولغاندىن كېيىن، جەزمەن ئۇ ئادەمنىڭكى يەنە شۇ مېلىدا يەنە ھەق بار ئىكەنلىكى، يەنى شۇ قۇرئانى كەرىمدە دېيىلگەن سەككىز تۈرلۈك ئورۇننىڭكى يەنە ھەققى بار ئىكەنلىكى بۇ يەردىچۇ چىقىپ تۇرىدۇ ئەمدى. چىقىپ تۇرىدۇ. بۇنىڭغا قارىتا ئەمدى ھەر ئىككىلا تەرەپنىڭكى ئۆز ئالدىغا دەلىلى بار. ئەمدى زاكاتتىن باشقا كىشىلەرنىڭكى پۇل مېلىدا ھېچقانداق بىر ھەق ھوقۇقى يوق، يەنى بىر باشقا بىر ئادەمنىڭ ھەققى يوق دېگەنلىكىنىڭكىمۇ ئۆزىگە تۇشلۇق دەلىلى بار. ھەم بار دېگەنلىرىنىڭمۇ ئۇنىڭغا قارىتا بىر قەدەر كۈچلۈك دەلىلى بار. ھەم ئىككىلىسى ئوخشىمايدىغان تەرىپى ئاز بولسىمۇ، لېكىن يەنە تەلەپپۇز جەھەتتە بىر ئىختىلاپى بىر بولغان، يەنى گەپنى ئىشلىتىش جەھەتتە، ئەمما ئۇ گەپنى قىلغاندىن كېيىن ئۇنىڭكى غايىسى، مەقسىتى بىر ئىكەنلىكى ھەممىمىزگە ئايان. بۇنىڭدا ھەممىسى ئىتتىپاق. لېكىن بۇ چۈشەنچىدە بىر قەدەر پەرق بار. يەنى دېمەك، يەنى ئۆلىمالىرىمىزنىڭكى ئاساسىي كۆپ سانلىقى بىر ئادەمنىڭكى زاكىتىنى بېرىپ بولغاندىن كېيىن، يەنە شۇ ئادەمنىڭكى مېلىدا شۇ زاكاتتىن باشقا يەنە ھەق بار ئىكەنلىكىگە، مانا ئايەت، ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا مانا سەلەپلەرنىڭكى مانا سۆزلىرى بۇنىچۇ تەكىتلەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى شۇ ھېلىقى زاكاتتىن باشقا، مەسىلەن، زاكاتتىن باشقا مانا ھەقنىڭكى بار ئىكەنلىكىدە بىز ھازىر مانا ھەدىس، قۇرئان، مانا قۇرئان ھەدىسنىڭكى ئۈستىدە، بىز بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى قۇرئانى كەرىمدە، ئەمدى قۇرئانى كەرىمدە بۇ توغرۇلۇق، مانا بۇ ئالىملارنىڭكى، سەلەپ ئالىملىرىمىزنىڭكى ئۈستىدىمۇ بىر قانچە ئالىملار، يەنى زاكاتتىن باشقا پۇلدار بولغان كىشىلەرنىڭكى مېلىدا يەنە ھەق بار دېگەنلىكىنىڭكى ئۈستىدە، مانا ساھابە، تابىئىن، تەبىئىي تابىئىن قاتارلىق بىر نەچچە ئالىملار بۇنىڭغا بار دېگەن. شۇ قاتاردا، مەسىلەن، ئۆمەر، ئەلى، ئەبۇ زەر، ئائىشە، ئىبنى ئۆمەر، ئەبى ھۇرەيرە، ھەسەن ئىبنى ئەلى، فاتىمە بىنتى قەيس ساھابىلارنىڭكى ئىچىدىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇم، مانا بۇلار شۇ كۆز قاراشتا بولغان. يەنە شۇنىڭدەك ئەمدى تابىئىننىڭكى قاتارىدىنمۇ شەبى، مۇجاھىد، تاۋۇس، ئاتا ۋە ئۇلاردىن باشقا بىر قانچە ئالىملار مانا شۇ زاكاتتىن باشقا كىشىنىڭكى مېلىدا ھەق بار. ئەگەر زاكاتنى بەردىم دەپ تۇرۇپ، باشقا بىر ئاشۇنداق ئىشلار يۈز بېرىپ، ئۇنىڭغا قارىتا ئۇ ئادەم بەرگىلى ئۇنىمىسا، مانا گۇناھكار بولىدۇ. ھەم ئۆلگەندىن كېيىن ئاللانىڭكى ئالدىغا بارغان ۋاقتى ئۆزىدە مانا جازاسىنى تارتىلىدۇ دەپ مۇنداق دەپچۇ قارايدۇ. ئەمدى بۇلارنىڭكى دەلىلى تۆۋەنكىدەك. يەنى بۇلار بار دەيدۇ. بۇلار دەلىل كەلتۈرىدۇ قۇرئان ۋە ھەدىستىن. مانا بۇنىڭكى دەلىلى قۇرئانى كەرىمدىكى، مانا ئاللا تائالانىڭكى سۆزى شۇكى، شۇ سۆزدە ئاللا تائالا مانا دەيدىكى، ئاللا تائالا، لەيسەل بىررۇ ئەن تۇۋەللۇ ۋۇجۇھەكۇم قىبەلەل مەشرىقى ۋەل مەغرىب، ۋەلاكىننەل بىررە مەن ئامەنە بىللاھى ۋەل يەۋمىل ئاخىرى ۋەل مەلائىكەتى ۋەل كىتاب ۋەن نەبىييىنە ۋە ئاتەل مالە ئەلا ھۇببىھ زەۋىل قۇربا ۋەل يەتامە ۋەل مەساكىنى ۋەبنىس سەبىلى ۋەس سائىلىنە ۋە فىر رىقاب ۋە ئەقامەس سالاتە ۋە ئاتەز زەكاتە ۋەل مۇفۇنە بىئەھدىھىم ئىزا ئاھەدۇ ۋەس سابىرىنە فىل بەئسائى ۋەز زەررائى ۋە ھىنەل بەئس ئۇلائىكەللەزىنە سەدەقۇ ۋە ئۇلائىكە ھۇمۇل مۇتتەقۇن. ئاللا تائالا شۇنداق دەيدۇ. ياخشىلىق دېگەن شۇ ئەمەس. بۇ ياخشىلىق سىلى يۈزۈڭنى مەشرىق ۋە مەغرىب تەرەپكە قارىتىپ قويۇشنىڭكى ئۆزى ياخشى دېگىلى بولمايدۇ. بۇ ياخشىلىق ئەمەس. يەنى بۇ ھېلىقى شۇ دەۋرنىڭ ئۆزىدە بىر ئادەم يا ئايزىگە، يا مايزىگە قىلىپ، يەنى شەكلىي جەھەتتىن شۇ جاھىلىيەت دەۋرىدە يۈزىنى ئايزىگە مايزىگە قىلىپ قويىدىغان مۇشۇنداق بىر ئىشلار باركەن، مانا بۇنى بىر دەپ ھېسابلايدىكەن. يۈزىنى مۇنداق مۇنداق قىلىپ قويۇپ، ئەمما ئەمەلىيىتى يوق. يا ئېتىقادى يوق. مانا شۇنداق دەپ كۆز قارىغاندىن كېيىن، بۇنى ئاللا تائالا بۇنى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مەن بۇنى ياخشى دېمەيمەن دەيدۇ ئەمدى ئاللا. بۇ ياخشى بولمايدۇ. ياخشى ئىشلارنىڭكى قاتارىدا ھېسابلانمايدۇ. ياخشى ئىش دېگەن قاۋۇ. ۋەلاكىننەل بىررە مەن ئامەنە بىللاھى ۋەل يەۋمىل ئاخىر. ۋەلىكىن بىر دېگەن، ياخشىلىق دېگەن كىم ئۇ؟ شۇنداق بىر كىشىكى، ئاللاغا، قىيامەت كۈنىگە، پەرىشتىلەرگە، كىتابقا، پەيغەمبەرگە ئىمان ئېيتقان. يەنى ئۇ كىشى مالنى ياخشى كۆرۈپ تۇرۇقلۇغۇن، يەنى ئۇ كىشىگە شۇ مال ناھايىتى ئېھتىياجى بار. شۇنداق بوپ تۇرۇقلۇغۇن ئۇ ئادەم شۇ مېلىنى يېقىن بىر تۇغقان تۇغقانلىرىغا بەرگەن، يېتىملەرگە بەرگەن، مىسكىنلەرگە بەرگەن، مۇساپىر، سەپەردە، سەپەر قىلىۋاتقان كىشىلەرگە بەرگەن ۋە سوراپ ئېھتىياجى بولغانلىق يۈزىدىن سوراپ كەلگەن كىشىلەرگە بەرگەن ۋە يەنە شۇنىڭدەك ئۆزى قۇل بولۇپ قالغان بولسا، قۇللۇقتىن قۇتۇلۇش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان، يەنى مۇكاتەب، مانا مۇشۇلارغا بەرگەن كىشىلەر، مانا ھەقىقىي بۇ نېمە دەيدۇ بۇ يەردە؟ بىر دېگەن، ياخشى دېگەن بۇ دەيدۇ ئەمدى. ياخشى بۇ. يەنە شۇنىڭدەك ئۇ ئادەم ناماز ئوقۇغان، زاكات بەرگەن، ئۆزى ۋەدە قىلغان ۋەدىسىگە ۋاپا قىلغان. ۋە ئۇ ئادەملەر مانا مەيلى شۇنداق قىيىنچىلىق، شۇنداق زەرەر بىر ھالەتتە بولسۇن، شۇنىڭ ئۈستىگە كەلگەن قىيىنچىلىقلارنىڭكى ئۆزىدىن ئۇلار سەبرى قىلغان. مانا ئاشۇلار ئۇلار راستچىللاردۇر ۋە ئۇلار بولسا ھەقىقىي مۇتتەقىلەردۇر، دەپ ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىمدە مۇشۇنداق دەپتۇ. ئەمدى بۇ قۇرئانى كەرىمدە ئەمدى ياخشىلىقنىڭكى ئاساسىي مەنبەيى مۇشۇ تۆۋەنكىدىن، يەنى ئايەتتە ئوقۇغان بىر قانچە نەرسىنىڭكى ئىچىگە مۇجەسسەملەشكەنلىكىنى ئاللا تائالا بۇ ئايەتتە شۇ دەيدۇ. دېگەندىكىن ياخشىلىقنىڭكى ئاساسىي مەنبەيى مانا مۇشۇ، مۇشۇ دەپ ساناپ كېلىپ، وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين. يەنى بىر ئادەم ئۆزى مالغا ناھايىتى ئېھتىياجى بار، بەك ياخشى كۆرىدۇ. شۇنداق بار تۇرۇپ، تۇرۇقلۇغان ئۇ ئادەم شۇ مېلىنى يېقىن بىر تۇغقان، مىسكىن، يېتىم، ئىبنى سەبىل ۋە ئۇنىڭدىن باشقا سوراپ كەلگەن كىشىلەرگە بەرگەن كىشى مانا بۇ ھەقىقىي ياخشى ئىش قىلغان بولىدۇ دەپ، ئاخىرىدا بۇنىڭ بىلەنلا توختاپ قالماي، يەنە ئاللا تائالا نېمە دېدى ئۇ يەردە؟ وأقام الصلاة وآتى الزكاة. يەنە ناماز ئوقۇغان ۋە زاكاتنى بەرگەن دېدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئاللا تائالا قۇرئاندىكى بۇ ئايەتتە بۇ ھېلىقى زاكاتنى يەنە ئايرىم بىر تىلغا ئېلىشىنىڭكى سەۋەبى، يۇقىرىقى ئاشۇ مەزمۇن، يەنى زاكاتتىن بىر باشقا بىر مالنىڭكى، ۋاقنىڭكى بار ئىكەنلىكى بۇ يەردە ئۇقتۇردى دەيدۇ ئەمدى. يەنە بىر ئادەم مۇشۇ ئۆزىدىكى مالغا ئېھتىياجى بار، ھەم ئۇ ئادەمگە ناھايىتى بەك زۆرۈر. مانا ئاشۇنداق بوپ تۇرۇقلۇغۇن يېقىن بىر تۇغقان، غېرىب، مىسكىن، يېتىم، مۇشۇنداق كىشىلەرگە بەردى، ۋەيلى بېرىپ بۇنىڭدىن باشقا زاكىتىنى ئادا قىلدى دېگەن بولغاندىكىن، يەنى زاكاتتىن باشقا بۇ ئادەمنىڭكى مېلىدا جەزمەن غېرىب، مىسكىن، تۇغقانلارغا، مۇشۇ يولۇچىلارغا، سوراپ كەلگەن كىشىلەرگە ۋە ئۇنىڭدىن باشقا قۇل بولۇپ قالغان بولسا، ئۆزىدىكى قۇللۇقىنى يوقىتىش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان كىشىلەرگىمۇ، يەنى ئۇ ئادەمنىڭكى زاكىتىدىن باشقا ھەق بار ئىكەنلىكى بۇ ئايەتتە نېمە قىلىپ تۇرىدۇ؟ چىقىپ شۇ تۇرىدۇ دەيدۇ. يەنى بۇ ئايەت مانا مۇشۇنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلدۈرۈپ تۇرىدۇ. ئەمدى بۇ ئايەتتىكى نېمىسىدە شۇنداق دەيدۇ ئەمدى. ئىمامى تۇرمىزى رەھمەتۇللا ئەلەيھ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئايەتنى مانا مۇشۇ تىلاۋەت قىلىپ، بۇ ئايەتنى تىلاۋەت قىلغاندىن كېيىن، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا پاتىمەتۇ بىنتى قەيس دېگەن ئايال شۇنداق دەيدۇ: مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن سورىدىم ياكى باشقا بىر ئادەم سورىدىم. سورىغاندىن كېيىن بۇ ئادەم، يا رەسۇلۇللا، مۇشۇ زاكاتتىن باشقا بىر ئادەمنىڭكى مېلىدا يەنە ھەق بارمۇ؟ دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەزمەن مالدا مۇشۇ زاكاتتىن باشقا يەنە بېرىشكە تېگىشلىك ھەق بار دېدى دەيدۇ. دەپ ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا يۇقىرىقى لەيسەل بىررە ئەن تۇۋەللۇ ۋۇجۇھەكۇم قىبەلەل مەشرىق دېگەن بۇ ئايەتنى ئوقۇپ دەلىل قىلىپ ئەكەلتۈرگەن دېگەن بۇ رىۋايەتنى ئىمامى تۇرمۇزى مانا رىۋايەت قىلغان. مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن، مانا مۇشۇ رىۋايەت ھەم مۇشۇ ئايەتكە ئاساسەن، يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى شۇ مېلىنىڭكى زاكات بېرىشتىن باشقا يەنە ھەقنىڭكى بار ئىكەنلىكىگە، مۇشۇنداق يېقىن بىر تۇغقاننىڭ، غېرىب، مىسكىن، مۇشۇنداق سوراپ كەلگەن، مۇشۇ يولۇچى، مۇشۇنداق ئېھتىياجلىق بولغان كىشىلەرنىڭكى ھەققىسىنىڭكى بار ئىكەنلىكى بۇ ئايەت ئۈچۈن چىقىپ تۇرىدۇ ئەمدى. بۇنى بىلدۈرۈپ تۇرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ زاكاتتىن باشقا پۇل مالدا ھەقنىڭكى بار ئىكەنلىكىنىڭكى دەلىلىنىڭكى بىرىنچىسى بۇ. ئىككىنچى دەلىل. مانا ئىككىنچى دەلىل. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە سۈرە ئەنئامدا شۇنداق دەيدىكى، ئاللا تائالا مانا بەندىلەرگە مۇشۇنداق باغ بوستان، مۇشۇ باغ بوستان، زەيتۇن ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق خورما، زەيتۇن، ئانار، بىر-بىرسى ئوخشايدىغان، ئوخشىمايدىغان مۇشۇنداق مېۋىلەرنى مۇشۇنداق قىلىپ بەردىم دەپ ئاللا تائالا بەندىلەرگە مۇشۇنداق سانايدۇ ئەمدى. ساناپ مۇشۇنى كىم قىلىپ بەردى؟ سىز مۇشۇنى ئويلاپ بېقىڭلار. دەپ بولغاندىن كېيىن ئاللا تائالا نېمە دەيدۇ؟ كُلُوا مِنْ ثَمَرِهِ إِذَا أَثْمَرَ وَآتُوا حَقَّهُ يَوْمَ حَصَادِهِ، يا يَوْمَ حَصَادِهِ وَلَا تُسْرِفُوا إِنَّهُ لَا يُحِبُّ الْمُسْرِفِينَ. سىلەر يەڭلار، ئى مۆمىنلار، مۇسۇلمانلار، بۇ باغ بوستاننىڭكى، بۇ مېۋىلەرنىڭكى مېۋىسىدىن مېۋە بەرگەن ۋاقتى يەڭلار. ۋە شۇنىڭدەك شۇ مېۋە-چېۋىلەرنىڭكى ھەققىنى شۇنى ئوغان كۈنىدە كەلتۈرۈڭلار دەيدۇ ئەمدى. ئوغان كۈندە، يەنى ئۇنى يىغقان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى دەرەختىن ياكى يەردىن شۇنداق يىغىسىلەن، يىغىپ ئۇ تاغارغا كىرىشتىن يا سۆۋەتكە كىرىشتىن بۇرۇن سىلەر شۇنىڭكى بېرىدىغان بىر ھەققى بار، شۇ ھەققىنىچۇ بېرىۋېتىڭلار دەيدۇ. دەپ يەنە ئاللا تائالا، وَلَا تُسْرِفُوا، سىلەر ئىسراپ قىلماڭلار. يەنى بېرىڭلار دېگەنلىكتىن ھەممىنى بېرىپ، سىلەرگە زەرەر يەتكۈزگۈدەك دەرىجىدە بۇنداقچۇ بەرمەڭلار. يەنى نورمال بېرىڭلار دەيدۇ. إِنَّهُ لَا يُحِبُّ الْمُسْرِفِينَ. جەزمەن ئاللا تائالا مانا بۇ شەكىلدە ئىسراپ قىلغان كىشىلەرنى ھەرگىز ياخشى كۆرمەيدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ ئالىملىرىمىز، ئاللا تائالا بۇ ئايەتتە وَآتُوا حَقَّهُ، يەنى بۇ ئايەتتە وَآتُوا حَقَّهُ يَوْمَ حَصَادِهِ، سىلەر شۇ مېۋە-چېۋە، شۇ يەردىن چىققان مول ھوسۇلنىڭ ھەققىنى شۇنى ئوغان ۋاقىتتا بېرىڭلار دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئۆشۈر زاكات دېگەن مەسىلىسى بۇ ئايەتتە ھەم دەلىل قىلىدۇ. بۇ يەردە ئەمدى ئۆشۈر زاكات دېگەن ھەممىمىزگە مەلۇم. ئۆشۈر زاكات دېگەن شۇ يەردىن چىققان، شۇ زېمىندىن چىققان مول ھوسۇلنى ئېلىپ، قاچىلاپ، ياخشىسى ماۋۇ، يامىنى ماۋۇ دەپ ھەممىنى ئايرىپ بوپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن چىققان نەرسىنىڭكى ئوندىن بىرىنى بېرىدۇ ئەمدى. بۇ، ئۆشۈر دېگەن بۇ. ئەمدى بۇ ئايەتتە دەيدۇ ئەمدى، شۇ نەرسىنى ئوغان ۋاقتى دەيدۇ ئەمدى. حَصَادٍ، يَوْمَ حَصَادٍ، شۇ نەرسىنى ئوغان كۈنىدە دەيدۇ. يەنى ئوغان كۈننىڭ ۋاقتىنىڭ ئۆزىدە سىلەر ئۇنىڭكى ئۆشۈرنى بېرىشتىن بۇرۇن بىر ھەققى بار، سىلەر ئۇنىچۇ بېرىڭلار دەيدۇ. يەنى دېمەك، ئالىملىرىمىز ئەمدى بۇ ئايەتكە ئاساسەن، شۇ بىر ئادەمنىڭ مەيلى پۇلدار، مەيلى زېمىندىكى بار تېرىلغۇ جاي، مۇشۇنداق مول ھوسۇل ئالىمەن دەپ تېرىقچىلىق قىلىۋاتقان دېھقانلارنىڭكى ئاشۇ زېمىنىدىمۇ ئۆشۈردىن باشقا يەنە بىر ھەقنىڭكى بار ئىكەنلىكى بۇ ئايەتتە بىلدۈرۈپ تۇرىدۇ، دەپ مانا بۇ ئايەتنى ئۇقتۇرىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا بۇ ئايەتنىڭ ئاخىرىدا وَلَا تُسْرِفُوا دەيدۇ. سىلەر ئىسراپ قىلماڭلار دەيدۇ. نېمە ئۈچۈن؟ ئەگەر شۇ ھېلىقى وَآتُوا حَقَّهُ يَوْمَ حَصَادِهِ دېگەن ئايەتنىڭكى ئۆزى زاكات يا ئۆشۈرگە بولغان بولسا، ئۇ چاغدا ئاللا تائالا وَلَا تُسْرِفُوا دېمەيدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ سىلەر شۇ مول ھوسۇل، يەنى يىغىلغان شۇ نەرسىنىڭكى، مېۋە-چېۋىنىڭكى ئاش ھەققىنى شۇ ئوغان يىغقان كۈنى بېرىڭلار دېگەنلىكىدىن، بۇ ئەگەر ئۆشۈرۈپ قالغان بولسا، ئۆشۈر زاكاتنىڭكى ئۇنىڭكى قانچىلىك بېرىدىغانلىقى ھەممە ئادەمگە مەلۇم. يا شەرئىي تەرەپتىن ئۇنىڭكى ئۆلچىمى مۇئەييەن قىلىپ، ئۇنىچۇ بەكىتىپ بولغان. زاكات بولغان بولسا، يۈزدە 2.5%، ئۆشۈر بولغان بولسا، مەسىلەن، ئۆشۈر بولغان بولسا، ئۇ چاغدا ئوندىن بىرى. ئوندىن بىرى بولىدۇ. مانا بۇ نېمە ئەمدى بۇ؟ ئۆلچەم، مۇئەييەن بىر ئۆلچىمى بار. بۇ ئۆلچىمى بولغان نەرسىنى ئاپىرىپ، ئاللا تائالا ئىسراپ قىلماڭلار دېسە بولمايتتى ئەمدى. يەنى دېمەك، بۇ ئايەتتىكى ئۆزى وَلَا تُسْرِفُوا دېگەن، وَلَا تُسْرِفُوا دېگەن ئايەتنىڭكى بۇ جۈملىنىڭكى ئاشۇ سەۋەبى بىلەن وَآتُوا حَقَّهُ يَوْمَ حَصَادِهِ دېگەن بۇ ئۆشۈر ئەمەس. چۈنكى سەن ئۇنىڭكى شۇ مېۋە-چېۋىنىڭكى شۇ ھەققىنى ئوغان كۈنى بېرىڭلار دېگىنى، ئۇ ھەققى قاتتىق مەلۇم بولغان، يەنى ئوندىن بىرى ياكى بەشتىن بىرى. مانا مۇشۇ نەرسىنى يەنى نېمە قىلىش، شۇ نىسپى ئۆشۈر، يەنى ئوندىن بىرنىڭكى يېرىمى ئەمدى. يا ئۆشۈر ياكى نىسپىل ئۆشۈر بولىدۇ ئەمدى. بۇ مەلۇم بولغاندىكىن مەلۇم نەرسىنى ئۆزى بېرىڭلار دەپ ئارقىدىن ئۇ جىق بېرىۋاتىدىغان ئىش يوق. بۇ يەردە ئىسراپ قىلماڭلار دېيىش توغرا بولمايتتى. شۇڭا بۇ ئايەت، بۇ يەردىكى بۇ ئايەت وَلَا تُسْرِفُوا دېگەن بۇ جۈملىنىڭكى سەۋەبى بىلەن بۇ ئۆشۈر ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى ئايەت ئۆشۈردىن باشقا يەردە چىققان مول ھوسۇلدا باشقا كىشىلەرنىڭكى ئاشۇنداق ھەققى بار ئىكەنلىكىنى مانا بۇ ئايەتتە نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلىنىپچۇ تۇرىدۇ، دەپ ئالىملىرىمىز بۇنى دەيدۇ. يەنە بىر ئۈچىنچى دەلىل. پۇل مالدا مۇشۇ زاكاتتىن باشقا يەنە غېرىب، مىسكىن ۋە ئۇنىڭدىن باشقا مۇھىم بولغان مۇسۇلمانلارنىڭكى ئېھتىياجى، ئىسلام دىنىنىڭكى، دىننىڭ ئېھتىياجى بولغان يەرگە بېرىدىغان مۇشۇنداق ھەققى بار دېگەنلىكىنىڭكى ئۈچىنچى دەلىلى، ئاللا تائالا مانا قۇرئانى نېمىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى سەھىھ ھەدىسىدە شۇنداق دەيدۇ. نېمە دەيدۇ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ؟ مانا ئىمام بۇخارى رىۋايەت قىلدى. ئەبۇ ھۇرەيرە شۇنداق دەيدۇ، قىيامەت كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سوت مەيدانىدا بولىدىغان ئەھۋالنى تەسۋىرلەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. تأتي الإبل على صاحبها على خير ما كانت، كانت. إذا هو لم يعط فيها حقها تطأها بأخفافها. قىيامەت كۈنى ئەمدى شۇ زاكىتىنى بەرمىگەن ھېلىقى تۆگە ئۆزىدىكى ئىگىسىگە، دۇنيادىكى ئىگىسىنىڭ قېشىغا كېلىدۇ. على خير ما كانت. يەنى دۇنيادىكى بولغان ئەھۋالدا ناھايىتى ياخشى بىر خىل ھالەت، يەنى سېمىز، شۇنداق ناھايىتى بەك سەمرىگەن، ھەممە ئادەمنىڭ قىزىقىشى شۇنداق قوزغىغان ئاشۇنداق بىر ھالەتتە بۇ تۆگە قىيامەت كۈنى شۇ تۆگىنىڭ ئىگىسىگە كېلىدۇ. قانداق چاغدا شۇ ئادەم شۇ تۆگىدە، شۇ تۆگىنىڭكى ھەققىنى بەرمىگەن ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق كېلىدۇ. يەنى شۇ زاكات، شۇ تۆگىنىڭكى ئۆزىدە ھەق بارتى، شۇ ھەققىنى بەرمىگەن ۋاقىت ئۆزىدە بۇ تۆگە مۇشۇنداق كېلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە تۆگە كېلىپ قانداق قىلىدۇ؟ بۇ تۆگە شۇ ئىگىسىنى، شۇ دۇنيادا باققان ئاشۇ ئىگىسىنى كېلىپ، ئاشۇ ئۆزىدىكى پۇتلىرى بىلەن دەسسەپ، ئاشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن قويلار، ئاندىن كېيىن قوي كېلىدۇ دەيدۇ ئۆزىنىڭ ئىگىسىغا. قاراپ باقسا، قوي بۇ دۇنيادىكىدىنمۇ بەك ياخشى، ناھايىتى سېمىز، شۇنداق پاقلان، ئاشۇنداق بىر ھالەتتە كېلىپ، شۇ قوي شۇ ئىگىسىگە كېلىشى، مۇشۇ دۇنيادا ئاشۇ قوينىڭكى ھەققىنى بۇ پاتىچى بەرمىگەن ۋاقتى كېلىپ، بۇ پاتىنىڭ ئۆزى شۇ ھېلىقى پاتىچىنى ئاشۇ پۇتلىرى بىلەن دەسسەپ، ئۈسۈپ، ئاشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئاندىن كېيىن بۇ نەرسە ئۈسىدۇ، ئۆزىنىڭ مۈڭگۈزلىرى بىلەن دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى بۇ ھەققى دېگەن نېمە دېسە، ومن حقها أن تحلب على الماء. مانا بۇ تۆگە قوينىڭكى ھەققىلىرىنىڭ قاتارىدىندۇر. شۇكى سېغىلغاي بۇ تۆگە قويلارنى سۇنىڭكى ئۈستىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. سۇنىڭكى ئۈستىگە كېلىپ، سۇ، ئاشۇ سۇ بىلەن سۇغۇرىمەن دەپ قۇدۇق ۋە ئۇنىڭدىن باشقا كۆل، مۇشۇ يەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى ئالدىن بىلەن ئۇنى سېغىپ، ئۇنىڭكى سۈتىنى سېغىپ، ئاشۇ يەردە تۇرغان غېرىب مىسكىنلەر بارتى، شۇنىڭغا بېرىپ، مۇشۇنداق قىلغانلىقىنىڭ ئۆزى بۇ ھەققىنىچۇ بەرگەن بولىدۇ. مانا مۇشۇ ئىشنى قىلمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە تۆگە بىلەن ئاشۇ قوي ئۆزىنىڭكى ساھىبلىرىغا كېلىپ، سەن مېنىڭكى ھەققىمنى شۇ چاغدا غەيرىي نېمىنىڭكى، غېرىب مىسكىنلەرنىڭ ھەققىنى سەن بەرمىگەنتىڭ دەپ كېلىپ ئۇنى دەسسەپ مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ دەۋرىدە ئەرەبلەرنىڭكى ئادىتىدە تۆگە باققان، ئاشۇ قوي، ئۆچكە قاتارلىق نەرسىنى باققان كىشىلەر بىر يەر شۇنداق بىر قۇدۇقتەك، ئەمدى چۆل جەزىرە، شۇنداق بايابان بولغان بولغاندىكىن، شۇ كۆلنىڭ ئەتراپىغا شۇنداق كېلىدىغان ئىش باركەن. كەلگەندىن كېيىن شۇ غېرىب مىسكىن، تۆگىسى يوق، يەي دېسە بىر نەرسە يوق، مېلى يوق، ئاشۇ غېرىب مىسكىنلەر شۇ كۆلنىڭ ئەتراپىدا يا قۇدۇقنىڭكى ئەتراپىغا شۇنداق تۇرىدىغان گەپكەن. تۇرغاندىن كېيىن شۇ يەردىكى ئادەتتە قانداق قىلىدىكەن؟ شۇ كۆلنى يوق، شۇ تۆگە، قوينى سۇغۇرىمەن دەپ كەلگەن ئادەملەر شۇ سۇغۇرۇش جەريانىدا ئۇ تۆگە بىلەن قوينى سېغىپ، ئۇنىڭكى سۈتىنى شۇ غېرىب مىسكىنلەرگە بېرىدىغان بىر ئادەت باركەن ئەمدى. شۇنى دەۋاتىدۇ ئەمدى. شۇ ئادەتكە ئاساسەن، ئەگەر شۇ ئادەم شۇنداق بىر ھەققىنى، شۇ يەردە تۇرغان غېرىب مىسكىنلەرنىڭ ھەققىنى ئەگەر بەرمىگەن بولسا، مانا قىيامەت كۈنى كېلىپ بۇ تۆگە بىلەن قوي ئۆزىنىڭكى ساھىبلىرىنى مۇشۇنداق دەسسەيدۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭدىن باشقا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ تۆگە قويلارنىڭكىمۇ يەنە شۇنداق بىر ھەققىنىڭكى بولىدىغانلىقىنىڭكى ئۈستىدە مانا جىق ھەدىسلىرى بار. ئىمام مۇسلىم، ئىمامۇ تۇرمىزى قاتارلىق مۇشۇنداق ساھابىلەر، مانا مۇشۇنداق ئالىملار مانا ساھابىلەردىن رىۋايەت قىلغان. ئەمدى دېمەك، بۇ ھەدىستىمۇ ئەمدى بۇ يەردە ئەمدى دەيدىكى، بۇنىڭ ھەققى نېمىتى؟ سۇ ئىچىمەن دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇنى سېغىپ غېرىب مىسكىنلەرگە بېرىش دېدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى ھەق ھەرگىز ئۇ زاكات، ھېلىقى تۆگىنىڭكى زاكىتى ياكى قوي مالنىڭكى زاكىتى بولماستىن، زاكاتتىن باشقا يەنە بىر نەرسە، يەنە بىر ھەقنىڭكى بار ئىكەنلىكى مانا بۇنىچۇ بىلدۈرۈپ تۇرىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، جەزمەن كىشىلەرنىڭكى پۇل مېلىدا زاكاتتىن باشقا شۇ غېرىب مىسكىن ۋە ئۇنىڭدىن باشقا ئېھتىياجلىق بولغان ئورۇنلارغا بېرىشكە تېگىشلىك ھەققىچۇ بار دېگەنلىك بۇ يەردىچۇ تۇرۇپ تۇرىدۇ. بۇ يەردە بىلدۈرۈپ تۇرىدۇ. ئەمدى يەنە بىر دەلىل، يەنى تۆتىنچى دەلىل. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇنداق دېگەن، بۇ بىر سەھىھ بىر ھەدىس. پەيغەمبەر شۇنداق دېگەن، من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه. جائزته يوم وليلة، والضيافة ثلاثة أيام، فمن كان بعد ذلك فهو صدقة. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى: بىر ئادەم ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمانى بولسا، يەنى ئاللا تائالا بار، ئۇ بىر، ئۇ پۈتكۈل كائىنات، پۈتكۈل مەۋجۇداتنى شۇ زات ياراتتى، ئۇ زات ئىگىسى دېگەنگە ئىمانى بولسا، ھەم قىيامەت كۈنىگە، يەنى يەنە بىر دۇنياغا، ما دۇنيادىن باشقا، مۇشۇ دۇنيادا قىلغان ھەر بىر ئىشتىن، ھەر بىر قىلغان، ئەتكەن مۇشۇنداق ئىشتىن ھېساب بېرىدىغان بىر كۈن باركى، ئۇ يەنە بىر دۇنيا. بىز ئۆلگەندىن كېيىن بېرىپ، مۇشۇ دۇنيادا قىلغان ھەر بىر ئىشىمىزدىن ھېساب بېرىمىز دەپ مۇشۇنىڭغا ئىمان ئېيتقان، ئىشەنگەن كىشى، ئۇ قانداق قىلسۇن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بۇ ئادەم ئۆزىگە كەلگەن مېھماننى ئۇلۇغلىسۇن دەيدۇ. ئۆزىگە كەلگەن مېھماننى ئۇلۇغلىسۇن دەيدۇ. بۇ مېھماننىڭكى قىلمىسى زادى بولمايدىغان ئىش بىر كېچە بىر كۈندۈز. بىر ئادەمنىڭ ئۆيىگە ئاشۇنداق بىر ئادەم مېھمان بولۇپ كېلىپ قالغان بولسا، ئۇنى ئۇلۇغلاش، مانا ھەقىقىي مۇئمىن، ھەقىقىي مۇسۇلماننىڭكى ئىمانى بار ئىكەنلىكىنىڭكى، يەنى ئاللانىڭكى رەسۇلى ۋە قىيامەت كۈنىگە ئىمانى بار ئىكەنلىكىنىڭكى ئالامىتى. بۇنىڭكى ئەڭ تۆۋىنى بىر كېچە كۈندۈز. بۇنى زادى قىلمىسا بولمايدۇ. ئەمما بىر كېچە كۈندۈزدىن ئۆتۈپ، ئۈچ كېچە كۈندۈز قىلىش بۇ مېھماندارچىلىق. بۇ ھەققى. بۇ ھەققى دەيدۇ. فما كان بعد ذلك فهو صدقة. ئەمدى بۇنىڭدىن كېيىن، ئۈچ كۈندىن كېيىن بولغان ئىش، ئۇ سەدىقە. يەنى ئۈچ كۈندىن كېيىن بىر ئادەمدىن كېيىن، بىر ئادەمنىڭ ئۆيىگە كەلگەن مېھمان ئۈچ كۈن تۇرۇش كېرەك، مېھمان ھەققى. بىر كۈن قەتئىي تۇرۇش كېرەك، ئۈچ كۈن ئۇ مېھماننىڭ ھەققى بولغان بولىدۇ. ئۈچ كۈندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ مېھمان قىلغۇچى بولغان ئۆينىڭ ئىگىسىگە ئۇ ئادەمنىڭ ئۇ ئۆيدە تۇرۇشى شۇ ئۆينىڭ ئىگىسىگە نىسبەتەن سەدىقە بولىدۇ دەيدۇ. سەدىقە بولغاندىن كېيىن ئەمدى ئۇنىڭدا ھەققىدە ئېشىپ كەتتى ئەمدى. مەيلى كەتسىلە دېسىمۇ مەيلى، قىلمايمەن دېسىمۇ مەيلى، تۇرسا دېسىمۇچۇ بۇ ئۆزىنىڭ ئىختىيارى بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مېھماننى ئۇلۇغلاشنىڭكى ئۆزىنى نېمىگە چاتتى؟ ئىمانغا چاتتى. يەنى ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمانى بار ئادەم مېھماننى ئۇلۇغلايدۇ دېدى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ مېھماننى ئۇلۇغلاشنىڭكى ئۆزى نېمە بۇ؟ مېھمان ئۇلۇغلاشنىڭ ئۆزى ئىمانى بار ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ مېھماننى ئۇلۇغلىدى دېگەن گەپ، ئۇلۇغلاپ نېمە قىلىش؟ ئۇ يەردە ئۆيگە ئەكىرىپ يېمەك، ئىچمەك، ياتىدىغان جاي، يەنى پۇل ۋە ھاكازا نەرسىنى سەرپ قىلىش ئارقىلىق ئۇنىڭكى يېمەك، ئىچمەك، چاي بەرگەن نەرسىنى بېرىش. بۇنى بىلدۈردى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن بۇ يەردە ئۇلۇغلايدۇ، نېمە قىلىدۇ دېگەن، بۇ ھېلىقى زاكاتتىن باشقا مال بولغان نەرسىنىڭكى جەزمەن ھەققىنىڭكى بار ئىكەنلىكى، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆيىگە كەلگەن مېھماننىڭمۇ ھەققى بار ئىكەنلىكى مانا بۇ ھەدىستىچۇ بىلىنىپ تۇرىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىز مۇسۇلمانلارنىڭكى ئالاھىدە غەيرىي مۇسلىمدىن پەرقى، مېھماندوست، ئۆيگە مېھمان كەلسە ئۇلۇغلاپ، ناھايىتى بەك ھۆرمەتلەپ، ئەتمىگەن نەرسىنى ئېتىپ، شۇنداق بىر نېمە قىلىش، ئۇنى مېھمان قىلىش. بۇ ئىماننىڭكى مۇقتەزاسى. بۇ، مانا، زاكاتتىن باشقا بىر نېمە ئۇ كىشىنىڭكى ھەققىدە بولغان، يەنى مېھماننىڭ نېمىسى ئۇ ھەققى، يەنى غەيرىنىڭ ھەققى بولغان بولدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستە مۇشۇنداق دېگەندىن كېيىن، زاكاتتىن باشقا جەزمەن، مانا، كىشىنىڭكى مۇشۇ مېلىدا نېمىسى باركەن، ھەققى باركەن دېگەن گەپ، مانا بۇنىچۇ بىلدۈرۈپ تۇرىدۇ. ئەمدى بەشىنچى دەلىل، قۇرئانى كەرىمدە ئاللا تائالا سۈرە مائۇندا شۇنداق دەيدۇ. فَوَيْلٌ لِلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ الَّذِينَ هُمْ يُرَاءُونَ وَيَمْنَعُونَ الْمَاعُونَ. پەس ۋەيل دېگەن دوزاخ، دۆزەخ، بۇ ئۆزىنىڭكى نامىزىدا سەھۋى قىلىپ، نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇماي، كېچىكتۈرۈپ، مۇشۇنداق قازا قىلىۋاتقان كىشىلەرگە ناماز ئوقۇسىمۇ، بۇنداق كىشىلەرگە ۋەيل بولىدۇ دەيدۇ. دوزاخ شۇ، ۋەيل دېگەن دوزاخ شۇ كىشىلەرگە بولىدۇ. ۋاي، بۇلارنىڭ ھالى. يەنى ئاخىرى نېمە كېلىدۇ؟ دوزاخقا كىرىدۇ. ئۇلار شۇنداق بىر كىشىكى، ئۇلار رىيا قىلىدۇ دەيدۇ. داۋاملىق ناماز، ئىبادەت، بىر ئىشلارنى قىلسا، خەققە كۆرسىتىدۇ. يەنى ئاللا رىزالىقى دەپ ئاللانى كۆزلىمەيدۇ. ۋەيلى ئۇلار مائۇننى توسىدۇ دەيدۇ ئەمدى. مائۇن، يەنى ياردەم بېرىش نەرسىنى ئۇلار نېمە قىلىدۇ؟ توسىدۇ دەيدۇ ئەمدى. يەنى يەنى ئۆتنىگە بېرىلىدىغان بىر نەرسىنى بەرگىلى بولماي ئۇلار توسىدۇ. يەنى ماۋۇ دېگەن شۇ ھېلىقى قوشنىدارچىلىق ھەققىدە بىر ئادەم، مەسىلەن، داستىخان سورايدۇ، قازان سورايدۇ، چۆمۈچ سورايدۇ، ئۇنى سورايدۇ، بۇنى سورايدۇ، بىر-بىرسىگە ئۆتنە بېرىشىپ تۇرىدىغان نەرسە. بۇنى ئەرەبچىدە نېمە دەيدۇ ئۇنى؟ مائۇن دەيدۇ. يەنى بۇلار شۇ ئادەتتە بىر يەردە ئولتۇرغاندىن كېيىن قوشنىدارچىلىق ۋە مۇسۇلماندارچىلىق مۇشۇ ھۆرمىتىدىن بىر-بىرسىگە مۇشۇنداق بىر نەرسىنى مۇشۇنداق ئۆتنە بېرىپ تۇرغان بىر ئىش بار. شۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى ئۇلار بەرمەي، ئاشۇنداق قىلىپ تۇرۇۋالغان بولسا، بۇنىڭكى ئاقىۋىتى دوزاخقا كىرىدۇ دەيدۇ ئەمدى. ۋاي! يەنى ۋاي دېگەن دوزاخقا كىرىدۇ ياكى بۇلارنىڭ ھالى ۋاي. يەنى دېمەك، مۇشۇ زاكاتتىن باشقا ئۆتنىگە بېرىپ تۇرۇلىدىغان مۇشۇنداق بىر نەرسىنى ئاشۇنداق توسسا، بۇ ئادەم دوزاخقا كىرىدىغان بولغاندىكىن، جەزمەن بۇنداق ئادەملەرنىڭكى مېلىدا زاكاتتىن باشقا بىر ھەقنىڭكى بار ئىكەنلىكى مانا بۇ ئايەتتىچۇ چىقىپ تۇرىدۇ ئەمدى. بۇ ئايەتتىچۇ چىقىپ تۇرىدۇ. بۇنىڭكى سەۋەبىدىن شۇڭا بىز زاكاتتىن باشقا پۇل مالنىڭكى زاكىتىدىن باشقا جەزمەن ھەقنىڭكى بار ئىكەنلىكىنى مانا يۇقىرىقى دېيىلگەن مۇشۇ بەش دەلىل ئارقىلىق نېمە قىلىمىز دەيدۇ، ئىسپاتلايمىز دەيدۇ. ئالتىنچى دەلىل. ئالتىنچى دەلىل، ھەممىمىز، مانا، بىز مۇسۇلمان. بىز دېگەن نېمە ئۇ؟ مۇئمىن. ئانداق بولغاندىكىن، مۇئمىن، مۇسۇلمانلار بىر-بىرسىگە نىسبەتەن بىر بىناغا ئوخشايدۇ. ھەم بىر-بىرسىگە نېمە بولىدۇ؟ ياردەمدە بولۇشى كېرەك. بۇ توغرۇلۇق ئاللا تائالا شۇنداق دەيدىكى، «وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان.» ئەي مۇئمىنلار، مۇسۇلمانلار! ياخشى ۋە تەقۋا بولىدىغان ئىشلارغا بىر-بىرسىڭ بىلەن سىلەر ھەمكارلىشىڭلار دەيدۇ. ياردەمدە بولۇشۇڭلار. سىلەر گۇناھ بولىدىغان، مەسىيەت، خاتا بولىدىغان ئىشلارغا بىر-بىرىڭلارغا ھەرگىز ياردەملىشىپ، ياردەمچى قىلىپ قالماڭلار دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ئاللا تائالا بۇ ئايەتتە «تعاونوا على البر والتقوى» دېگەندىكىن، يەنى مۇئمىنلار بىر-بىرسى بىلەن ياخشى ئىشتا مۇشۇنداق ياردەمچى بولۇڭلار دەپ تائاۋۇن دەپ ئەمر كەلتۈرگەندىكىن، بۇ يەردىكى مەقسەت زاكاتتىن باشقا بولغان نېمە ئۇ؟ ئىشلار ئەمدى. زاكاتتىن باشقا ئىشلار بولغاندىكىن، بۇ توغرۇلۇق ئاشۇنداق مۇئمىنلار ئاشۇنداق ئېھتىياجى بولۇپ، ئاشۇنداق موھتاج بولۇپ، ئاغرىق سولاق بولۇپ، ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، سىلەر بۇنىڭغا ياردەم بېرىپ، زاكاتتىن باشقا دېمەكچى. شۇنداق قىلىڭلار دەيدۇ ئاللا تائالا. بۇ بۇيرۇق بار دېدى ئەمدى. بۇيرۇق بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ھەقنىچۇ بىلدۈرىدۇ دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا «رحماء بينهم، أشداء على الكفار، رحماء بينهم.» مۇئمىنلارنىڭ بىر ئالاھىدىلىكى كاپىرلارغا نىسبەتەن قاتتىق قول دەيدۇ. قاتتىق قول بولىدۇ بۇ مۇئمىننىڭكى بىر ئالاھىدىلىكى. ئەمما ئۆز ئوتتۇرىسىدا بىر-بىرسىگە شۇنداق مېھرىبان دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ئاللا تائالا مۇئمىنلارنى سۈپەتلەپ، ئۆز ئوتتۇرىسىدا بىر-بىرىگە شۇنداق مېھرىبان دېگەن بولغاندىكىن، بىر ئادەم قوپۇپ، مەن زاكاتنى بېرىپ بولدۇم، مەن قالغان مۇئمىن، مۇسۇلمان بولغان كىشىلەر مەيلى ئۆلۈپ كېتەمدۇ، ئاچ قالامدۇ، ئۆيسىز قالامدۇ، مەن ئېھتىياج بولامدۇ، بولمامدۇ، مېنىڭ كارىم يوق دېسە بولمايدۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «رۇھەمائۇ بەينەھۇم» دېگەندىكىن، ئۆز ئوتتۇرىسىدا مۇشۇنداق رېھىم، مۇشۇنداق مېھرىبان بولىدۇ دېگەندىكىن، ئۆزى ئوبدان شۇنداق تۇرمۇشنى كۆرۈپ، راھەت، پاراغەت، مۇنداق ئۆتكەن بولغاندىكىن، بۇنىڭكى قەلبى بولغاندىكىن، بۇ ئادەممۇ يەنە بىر ئۇنداق بىر ھالەتتە بولالمىغان ئاشۇنداق مۇسۇلمان بۇرادىرىگىمۇ يەنە شۇنداقچۇ مېھرىبان بولۇپ، ئوخشاش مەنپەئەتنى ئېلىپ، ئوخشاش بەھرىمەنچۇ بولۇش بىر تۇيغۇسىچۇ بولۇش كېرەك. بۇنىچۇ بىلدۈردى ئەمدى. ئەمدى يەنە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە يەنە باشقا يەردە شۇنداق دەيدىكى، «وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم» دېگەن مۇشۇ ئايەتتە ئاللا تائالا «وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا» دېگەن ئايەت بۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن، مانا زاكاتتىن باشقا يەنە ئاللا تائالا ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلىشقا، يېقىن بىر تۇغقانلىرىغا ياخشىلىق قىلىشقا، يەنى يېقىن بىر تۇغقانلىرىغا ياخشى قىلىشقا، يېتىملەرگە، مىسكىنلەرگە، يېقىن بىر تۇغقان بولۇپ، يېقىن بىر تۇغقان قوشنا بولغان يېقىن بىر تۇغقىنىغا، شۇنىڭدەك بېقىنىدىكى تۇغقىنىغا، بېقىنىدىكى قوشنىسىغا، شۇنىڭدەك يېتىپ قالغان، يەنى داۋاملىق بېقىندا يېتىپ قوپالمايدىغان پالەچ، مۇشۇنداق ئاغرىق سولاق بولۇپ قالغان كىشىلەرگە ۋە يول ئۈستىدىكى كىشىلەرگە، شۇنىڭدەك ئۆزىنىڭكى قوللىرى ئىگە بولغان قۇل پۇل بولغان مۇشۇنداق كىشىلەرگە ياخشىلىق قىلىشقا ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ۋەسىيەتچۇ قىلىدۇ، ھۆكۈم قىلىدۇ دەپ ئاللا تائالا بۇ ئايەتتىچۇ مۇنداق دەيدۇ. ئەمدى بۇ ئايەتتە بۇنداق دېيىشى بۇ يەردە ھەرگىز زاكات ئەمەس. يەنى زاكاتتىن باشقا ئىش، زاكاتنى بېرىپ بولغاندىن كېيىن سىز ئالدى بىلەن نېمە، سىز زاكاتنى بېرىپ بولغاندىن كېيىن سىز قانداق قىلىڭ؟ ئاتا-ئانىڭىزغا ياخشىلىق قىلىڭ. ئاتا-ئانىڭىزغا ياخشىلىق قىلىڭ. بۇ يەردە ئاتا-ئانىڭىزغا ياخشىلىق قىلىش، بۇ زاكات بىلەن بېرىپ ياخشىلىق قىلمايدۇ. بۇ ھەممىمىزگە مەلۇم. بۇ ئاتا-ئانىنىڭ بالىنىڭكى ئاتا-ئانىنى بېقىش پەرز. بۇ زاكات بىلەن قەتئىي بولمايدۇ. شۇڭا زاكاتنى بىر ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاپىسىغا مۇشۇنداق بېرىش قەتئىي ئەمەس. چۈنكى ئۇ ئادەمنىڭ ئاتىسىنىڭ، ئاپىسىنى بېقىش ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە ئۆزىنى ۋە بالىلىرىنى بېقىش قانداق پەرز بولغاندەك شۇنداقچۇ پەرز. ھېچقانداق نېمە يوق، بۇنىڭدا پەرق يوق. شۇنىڭدەك ئەمدى يېقىن بىر تۇغقان، غېرىب، مىسكىن دېدى، بۇمۇ زاكاتنى بېرىپ بولغاندىن كېيىن يەنە قايتا سىز شۇلارنىڭكى تۇرمۇشىڭىزغا، شۇلارنىڭ تۇرمۇشىغا قاراڭ دەيدۇ ئاللا تائالا. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئايەتكىمۇ ئاساسەن زادى مۇسۇلمانلار ھەممىسى بىر تەن، بىر بەدەن، بىر بىنا مۇشۇنداق بولغاندىن كېيىن ھەممىسىگە زاكاتتىن باشقا مانا مۇشۇ ھەقنى بېرىش ئارقىلىق بىر-بىرسىگە مۇسۇلماندارچىلىقنى نېمە قىلىش بۇ يەردە يەتكۈزۈش. بۇنى نېمە قىلىدۇ؟ بىلدۈردى ئەمدى. بۇنى بىلدۈرگەن بولغاندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ھەدىسىدا نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام؟ المؤمن للمؤمن كالبنيان يشد بعضه بعضا. يشد بعضه بعضا دېگەن. مۆمىن مۆمىنگە نىسبەتەن بىر بىناغا ئوخشايدۇ. قانداق؟ قانداق تەرەپتە ئوخشايدۇ؟ بىنا بىر-بىرسىنى شۇنداق چىڭىتىدۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، بىنانى ياسىغان ئادەم شۇنداق كېسەكنى قويىدۇ، نەگە نەنى قويىدۇ، بىر-بىرسى مۇنداق، ھەممىسى مۇنداق قويمايدۇ، بىنا مۇنداق، مۇنداق، مۇنداق قويىدۇ، ناھايىتى چىڭ بولسۇن دەپ. يەنى مۆمىن، شۇ مۆمىن مۆمىنلارغا نىسبەتەن ئىسلامىي جەمئىيەت، مۆمىن بولغان جەمئىيەت مۆمىنلارغا نىسبەتەن مۇشۇنداق زەنجىرسىمان ناھايىتى چىڭىپ كەتكەن، مۇشۇنداق بىر-بىرسىگە ئايرىلغىلى بولمايدىغان، ئاشۇنداق ئۇيۇل تاشتەك بولۇپ كەتكەن، باش-ئاخىرىنى بىلگىلى بولمايدىغان ئاشۇنداق بىر شەكىلدە بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ زاكاتنى بەردىم دەپ ئۇ ئادەم قاراپ تۇرۇپ، قالغان غېرىب مىسكىن بولغان مۆمىنلەر ئۇ يەردە قاراپ تۇرسا، بۇ ھەدىسكە ئاساسەن مۇۋاپىق بولمىغان ئىشچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئالىملىرىمىز مانا مۇشۇ ئايەت، ھەدىسكە ئاساسەن بىر ئادەمنىڭكى جەزمەن شۇ زاكاتتىن باشقا، ئەگەر ئىسلامىي بىر مۇسۇلمانلار ئېھتىياجى بولۇپ قالغان بولسا، مەسىلەن، مۇسىبەت بوپتۇ، مەسىلەن، تەبىئىي ئاپەت يۈز بېرىپتۇ، كەلكۈن، يا ئوت ئاپىتى ۋە ھاكازا ئاپەت. بۇ ئادەم ئاپىرىپ مەن رامزاندا يا باشقا ۋاقىتتا مەن زاكاتنى بېرىپ بولغانتىم، بۇنىڭغا بەرسەم بەرمەيمەن دېيىشكە قەتئىي بولمايدۇ. بۇنىڭغا قارىتا ئالىملىرىمىز، ئەگەر مۇشۇ بىر ئىسلامىي دۆلەت بولغان بولسا، ئىسلامىي دۆلەتنىڭكى شۇ ئىسلامىي دۆلەتتە ئىشلەۋاتقان ئەسكەر ۋە ھاكازا كىشىلەرگە بېرىدىغان شۇ بەيتۇلمالدىن خەزىنىسى پۇل تۈگەپ كەتكەن بولسا، قالمىغان بولسا، ئالىملىرىمىز شۇنداق دەيدىكى، شۇ دۆلەت رەئىسى بولغان شۇ ئەمىر شۇ رايوندىكى بايلارغا شۇ ئەسكەر، دۆلەت ئىشلەۋاتقان كىشىلەرنىڭكى مائاشىنى مەجبۇر شۇ ئادەم بايلارغا بېرىشكە مەجبۇرلايدۇ دەيدۇ ئەمدى. مەجبۇر ئاشۇنى سەن بېرىسەن دەپ، ئاش دۆلەتنىڭكى خەزىنىسىگە مال كىرگەنگە قەدەر بۇ بۇيرۇقنى ئىجرا قىلىدۇ دەيدۇ. ئالىملار مۇنداق دەيدۇ ئەمدى. مۇنداق دېگەن بولغاندىن كېيىن، بۇ ماللار قوپۇپ، بۇ پۇلدارلار، بۇ ھېلىقى بايلار قوپۇپ، مەن زاكاتنى بەردىم، زاكاتنى بەرگەندىن كېيىن قالغان پۇلنى مەن ئۆزۈم تاپتىم، قانداق قىلسام مەيلى دېسە، بۇ قەتئىي بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بىر ئادەم پۇل مال ئىگىسى بولىدىكەن، پۇل مال ئىگىسى بولغان ئادەمنىڭكى جەزمەن زاكاتتىن باشقا يەنە ئاشۇنداق ئىشلار يۈز بەرگەن بولسا، سۇ ئاپىتى، ئۇنىڭدىن باشقا ئوت ئاپىتى، قىيىنچىلىق، ئاپەت، يا ئۇ ئىش، يا بۇ ئىش، ئاشۇنداق مۇسۇلمانلارغا ئاشۇنداق ئىشلار، ئېھتىياج بولغان ئىشلار يۈز بەرگەن بولسا، جەزمەن زاكاتتىن باشقا نەرسىنى بېرىش كېرەك. ھەرگىز توختاپ قېلىپ، ئۇنى بەرمەيمەن دېيىشكە قەتئىي ھەققى يوق. ئەگەر ئاشۇنداق قىلىپ قالىدىكەن ئۇ ئادەم، ئۇ توغرا، ئۆزى مۇسۇلمانلىقنى بىلدۈردى ئەمدى. مۇسۇلمانلىقنى ئۇ زاكاتنى بەرگەندىن كېيىن، زادى ئۇ ئادەم ئىسلام دىنىنىڭكى ئاساس رۇكنى بولغان بىر رۇكنى ئۇ ئادەم بەرپا قىلدى، ۋۇجۇدىدا بولدى، ئۇ ئادەم مۇسۇلمان دەيمىز. مۇسۇلمان دەيمىز، ئىسلام دىنىنىڭ ئىچىگە كىرگەن بولدى، ئۆينىڭ ئىچىگە كىرگەن بولدى. كىرگەندىن كېيىن، ئەگەر شۇ ئۆينىڭ ئىچىدە، يەنى مۇسۇلمان، ئىسلام دىنىنىڭ ئىچىدىكى مۇسۇلمانلار، يەنى ئاشۇنداق بىر ئېھتىياج بولۇپ قالغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئاشۇ پۇلدارلار، پۇل بار بايلارنىڭكى ئۆزىدە زاكاتتىن باشقا يەنە نەرسىنى ئېلىشىمىز كېرەك. بۇنى قەتئىي بەرمىسىچۇ بولمايدۇ ئەمدى. بۇنداق پىسخولوگلۇق قىلىشقا قەتئىي بولمايدۇ. بۇنداق بەرمەسلىكى ئۆزى ئىسلام دىنىنىڭكى روھىغا تۈپتىن نېمە ئۇ زىت ھەم ئۇ ئادەمنىڭكى ئىمانىغىمۇ توغرا بولمىغان بىر خىل ئەخلاق، بىر خىل كۆز قاراشچۇ بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن قۇرئانى كەرىمدە يەنە مۇشۇنداق بىر قانچە يەردە ئاشۇنداق دېگەندىن كېيىن ئەمدى ئاللا تائالا شۇ سوت مەيدانىدا مانا دوزىخىنى دوزىخى، جەننىتى جەننىتىگە شۇنداق ماڭغۇزۇپ بولغاندىن كېيىن، دوزاخ ئەھلىگە كېلىپ شۇنداق دېيىلىدۇ، ما سەلەكەكۇم فى سەقەر؟ سىلىنى دوزاخقا نېمە كىرىپ قويدى؟ نېمە ئۈچۈن دوزاخقا، مۇشۇنچىلا دوزاخقا كىرىپ قالىسەن، مۇشۇنداق ئېچىنىشلىق يەرگە؟ دەپ مۇشتاقچۇ دېيىلىدۇ. دېگەندىن كېيىن شۇ دوزاخقا كىرگەن كىشىلەر دەيدىكى، نېمە دەيدۇ كىشىلەر؟ لەم، قالۇ لەم نەكۇ مىنەل مۇسلىمىن، مىنەل مۇسەللىن، ۋە لەم نەكۇ نۇتئىمۇل مىسكىن، ۋە كۇننا نەخۇدۇ مەئەل خائىدىن. دەيدۇ. ئۇلار دەيدۇ، بىز ھاياتى دۇنيا ناماز ئوقۇپ باقماپتىكەنمىز. ناماز ئوقۇماي، ئوقۇمىسام بولىدۇ، ۋە ئاندا مۇندا دەپ يۈتۈپكەنمەن. مۇشۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېسەم كىپايە بولىدۇ. مانا مۇشۇ دېدىم، مېنىڭ قەلبىم ياخشى دەپ مۇشۇنداق ئۆتكەنتىم ناماز ئوقۇماي. مۇشۇ سەۋەبتىن مەن دوزاخ بولۇپ قالدىم، دەيدۇ، دەيدۇ. يەنە ئىككىنچىدىن، ۋەلەم نەكۇ نۇتئىمۇل مىسكىن. مەن ھاياتى دۇنيادا مىسكىن ئادەمگە مەن ھېچقانداق بىر خەير ساخاۋەت قىلىپ باقماپتىكەنمەن. مەن زاكات بەرسەم بولىدۇ دەپلا تۇرۇپتىكەنمەن ئەمەسمۇ؟ ئۇنىڭدىن باشقا زاكاتتىن باشقا غېرىب مىسكىنلەرنىڭكى مېنىڭ مېلىمدا ھەققى بار ئىكەنلىكىنى مەن ئۇقماپتىكەنمەن، قىممەت بەرمەپتىكەنمەن. مۇشۇ بىلسەممۇ قىلماپتىكەنمەن. مۇشۇ سەۋەب دوزاخقا كىرىپ قېلىشقا، مۇشۇ ئوتتا كۆيۈشكە، مۇشۇ دۇنيانىڭكى ئوتىدىن 60 نەچچە ھەسسە زىيادە ئوتتا مۇشۇنداق مەڭگۈ ئۇنىڭكى نىھايىتى يوق، ئۇنىڭكى زامانى يوق، مۇشۇنداق ئوتتا كۆيۈپ، مۇشۇ ئازاب ئوقۇبەتكە دۇچار بولۇشقا مۇشۇ ئىش سەۋەب بولۇپ قاپتۇ ئەمەسمۇ دەپ، مانا مۇشۇنداق دەيدۇ دەپ ئاللا تائالا مانا شۇ چاغدا بولغان ئەھۋالنى بىزگە ھېكايە قىلىپ قۇرئانى كەرىمدە دەپ بېرىۋاتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئايەتتىن بىلىپ تۇرىدۇكى، ئۇ ئادەمنىڭكى مانا زاكاتتىن باشقا ئاشۇ جەزمەن غېرىب مىسكىنلەرنىڭ ھەققىنىڭكى بار ئىكەنلىكى، ئەگەر زاكاتتىن باشقا ئاشۇنداق ھەققى يوق دەپ تۇرۇپ، ئەگەر بەرگىلى ئۇنىمىسا، دوزاخقا كىرىدىغانلىقى مانا بۇنىچۇ بىلدۈرۈپ تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا پۇل بار قېرىنداشلىرىمىز، بايلىرىمىز، مەن زاكاتنى بەردىم، پۇلنى مەن تاپتىم، مەنلا تېپىشىم كېرەك، مېنىڭ ئائىلەمنى تېپىش كېرەك، مەنلا ياخشى ياشىسام بولىدۇ، قالغان ئىش بىلەن كارىم يوق دېسەكچۇ بولمايدۇ. مۇشۇ مۇسۇلمانلارنىڭ ئىسلام دىنىنىڭكى مۇشۇ ھالەتكە چۈشۈپ قېلىش، مۇشۇ ئېچىنىشلىق ھالەتكە چۈشۈپ قېلىشتىكى سەۋەبى، يەنە بىر قانچە سەۋەب بولسا، ئۇنىڭكى يەنە بىر سەۋەبى پۇل ئىگىلىرى بولغان كىشىلەرنىڭكى ئىسلام دىنىنىڭكى تەرەققىياتى، دىننىڭ ئالىي بولۇشى، مۇستەقىللىق ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق ھەرىكەت قىلىشقا ئېھتىياجلىق بار پۇل، ئېھتىياجلىق بولغان ئاش پۇللارنى بەرگىلى ئۇنىماي بار دەپ، ئاشۇنىڭغا سەرپ قىلمىغانلىق سەۋەبىدىن بولغان. بۇ ئوچۇق. بۇنىڭدا بىز ئۆتكەنكى دەرسىمىزدىمۇ ھەم توختالدۇق. بۇنىڭدىكى كىشىلىكتىكى بولغان بېخىللىق. بۇنىڭكى زەررى قانداق؟ زەررى دېگەن ئۆزى بىلەن بۇ بولۇپ قالماي بۇ. ئۆزى بىلەن بولۇپ قالماي، ئۆزىدىن باشقا تۇغقانلىرى، ئائىلىسى ۋە خەلقى ھەممىسى شۇ پىسخىلىق قىلغانلىق سەۋەبىدىن مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋاللارغا گىرىپتار بولۇپ قالىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. مۇشۇنداق دېگەن بولغاندىكىن بۇنى بىز ئۆزى ئۆتكەندە توختالغانتۇق. ھازىرقى بىزنىڭكى مۇشۇ مۇستەقىللىق، دىننى ئالىي قىلىش، شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىش ۋە ئۇنى رەسمىي ئىسلامىي بىر دۆلەتكە مانا ئايلاندۇرۇپ، مۇشۇ ھېلىقى كاپىر، مۇشۇ خىتايلارنىڭكى زۇلۇمىدىن قۇتۇلدۇرۇپ، ئۇلارنى ئۇ زېمىننى پاكىزلەپ، رەسمىي بىر ئىسلامىي تۇپراققا ئايلاندۇرۇشنىڭكى ئاساسىي سەۋەبنىڭكى بىرى، يەنى ئىقتىساد. يەنى پۇل بار ئىگىلىرىگە، پۇل بار بايلىرىمىزغا باغلىق. شۇنىڭ ئۈچۈن مەن زاكاتنى بېرىپ بەردىم. زاكاتنى بەردىم. زاكاتنى بەرگەندىكىن ئۇنىڭدىن باشقا مېنىڭ ئىشىممۇ يوق. مەيلى ئۇ ئىشنى قىلىمەن دەيدۇ، بۇ ئىشنى قىلىمەن دەيدۇ، قىلالمىدى، ئا ياققا، ما ياققا دەپ، ئۇنداق شەيتاننىڭكى كەينىگە كىرىپ، شەيتاننىڭكى سەپسەتىسىگە ئەگىشىپ، ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. ئىمكان بار، مۇشۇنداق شەكىلدە بولساق، جەزمەن قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى ئاشۇ دېگەن روھىغا ئاساسەن ئىش قىلساق، جەزمەن بىزنىڭكى داۋايىمىز جەزمەن غەلىبە قىلىدۇ. بىزنىڭكى بۇ يەردىكى بولغان مۇشۇنداق زۇلۇم، خانىۋەيرانلىق ئىنشائاللا ئۇزاق قالماي يوقايدۇ. ئىنشائاللا ئۇزاق قالماي بىزنىڭكى دۆلىتىمىز يەنە مۇستەقىل بولىدۇ. ئىنشائاللا ئىسلامىي دۆلەت قۇرۇشقا مانا ھەممىمىز مانا بۇ يەردە ئورتاق كۈچ چىقارغان بولىمىز. بۇ بۇنىڭ بىلەن ئاللانىڭكى ئالدىغا، يەنى ئاق يۈزچۇ بولۇپ بارىمىز. ئەمدى يەنە بىر ھەدىستە ئەمدى بۇ توغرۇلۇق مانا زاكاتتىن باشقا شۇنداق بىر ھەقنىڭكى بار ئىكەنلىكى ئۈستىدە يەنە بىر قانچە ھەدىسلەر بار. بۇنىڭ ئىچىدە بىر قانچە ھەدىسنى دەيمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىمران ھۈسەيىن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ: المسلم أخو المسلم لا يظلمه ولا يسلمه. مۇسلىم دېگەن مۇسۇلمان ئادەم، مۇسۇلمان ئادەمنىڭكى قان قېرىندىشى. يەنى بىر مۇسۇلمان يەنە بىر مۇسۇلمانغا نىسبەتەن ئۆزىنىڭكى ئاپىسى باشقا بولسىمۇ، يەنە بىر مۇسۇلمانغا نىسبەتەن بىر ئانىنىڭكى قورسىقىدىن چىققان ئاكا-ئۇكا دەيدۇ ئەمدى. بۇ قان قېرىنداش، ئەخۇ دېگەن بۇ. قېرىن، يەنى ئەر قانىدىن چىققان ئوخشاش دەيدۇ. ھەممىسى بىر قاندىن چىققان دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ مۇسۇلمان يەنە بىر مۇسۇلمانغا زۇلۇم قىلمايدۇ. ۋە ئەگەر ئېھتىياج بولۇپ قالسا، ئۇنى مانا ياردەم قىلماي، مانا ياردەمسىز ھالەتتىمۇ قويمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. ئانداق بولغاندىكىن بىز ئەمدى زاكىتىنى مەن بېرىپ بولدۇم. ئانداق بولغاندىكىن مۇسۇلمان قانداق بولسا قانداق دېسە، بۇ ھەدىستىكى روھىغا زىت بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەخۇ، يەنى ئۇخۇۋۋەت بولماستىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قان قېرىنداشلىق بولماسلىق، دۈشمەنلىك كېلىپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىسلام دىنىدا مۇسۇلمانلارنىڭكى ئەسلى مەن تەبىئىتىگە بۇ زىت بولمىغان ئىش. شۇنىڭ ئۈچۈن شۇ زاكاتنىڭكى، مانا باشقا زاكاتتىن باشقا پۇل مالدا ھەقنىڭكى بار ئىكەنلىكى بۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە شۇنداق دېگەن. ئەبى سەئىد خۇدرىي رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەنكى، من كان عنده فضل ظهر فليعد به على من لا ظهر له. بىر ئادەمگە مانا ئوشۇق تۆگە باركەن. يەنى ئىككى-ئۈچ تۆگىسى باركەن، ئۇنىڭ بىر ئىككىسىگە مىنسە بولىدۇ، بىرسى ئوشۇقكەن. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، بۇنداق تۆگىنى تۆگىسى يوق، مىنىدىغان تۆگىسى يوق ئادەمگە بەرسۇن دەيدۇ، تەييارلاپ بەرسۇن دەيدۇ. بىر ئادەمنىڭكى ئوشۇق يېمەك ئىچمىكى باركەن. يەنە بىر بۇرادىرىنىڭچۇ يوق. ئانداق بولغاندىكىن يوق بولغان بۇرادىرىگە ئېشىپ قالغان ئە نەرسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نېمە قىلسۇن، ئۇنىڭغا بەرسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساناپ كىرىپ، مۇشۇنداق يوتقىنى بولسا، كىيىم-كېچەك بولسا، تۇرالغۇ جاي بولسا، زېمىنى بولسا، ئوشۇق بولسا، شۇ نەرسىنىڭ ئۆزىنىڭكى ئۇ ئېھتىياجى بولغان كىشىلەرگە بەرسۇن دەپ ساناپ كەلگەندىن كېيىن، ئەبۇ سەئىد رەزىياللاھۇ تائالا شۇنداق دەيدىكى، حتى رأينا أنه لا حق لأحد منا في فضل. ھەتتا مانا شۇنداق بىر تونۇشقا كەلدۇقكى، بىزدە، بىزدىكى ئوشۇپ قالغان نەرسىگە بىزنىڭ ھېچقاندىقىمىزنىڭكى ھەققى يوقكەن دېگەن ئاشۇنداق بىر تۇيغۇغا كېلىپ قالدۇق دەيدۇ. ئەبۇ سەئىد رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەندىكىن. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. أطعموا الجائع وفكوا العانية. سىلەر ئاچ قالغان ئادەمگە يېمەك ئىچمەك بېرىڭلار، غېرىب، مىسكىن، بىچارىلەرگە. شۇنىڭدەك مۇشۇنداق ئەسىرگە چۈشۈپ قالغان، قۇلۇپ قالغان كىشىلەر، قەرزدار بولۇپ قالغان مۇشۇنداق كىشىلەر بولغان بولسا، سىلەر ئۇنى ئاجرىتىڭلار دەيدۇ ئەمدى. دېگەن بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىس بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ بۇ ھەدىس شۇنى بىلدۈرىدۇكى، مانا بۇ ھەرگىز زاكاتنىڭكى گېپى ئەمەس. بۇ ھەرگىز زاكاتنىڭكى گېپى ئەمەس. بۇ جەزمەن زاكاتتىن باشقا ھەقنىڭكى، مانا پۇل مالدىكى زاكاتتىن باشقا بولغان بىر ھەقنىڭكى نېمىسى ئۇ گېپى. ئانداق بولغاندىكىن بىز ئەمدى مۇشۇ ئايەت، مۇشۇ ھەدىسكە ئاساسەن جەزمەن پۇل مالدا زاكاتتىن باشقا غېرىب مىسكىنلەر ۋە ئېھتىياجلىق بولغان كىشىلەرنىڭكى جەزمەن نېمىسى بار، ھەققى بار دېگەن مۇشۇ تونۇشنى شۇ، مۇشۇ مەزمۇننى شۇ كەلتۈرۈپ چىقىرىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بىز ئەمدى زاكاتنى بەردىم. زاكاتنى بەرگەن بولغاندىن كېيىن، مېنىڭكى مېلىمدىكى بولغان باشقا كىشىلەرنىڭكى ھەققى يوق. مەن كىشىنىڭكى ھەققىنى يېۋالمايمەن دەپ ئۇنداق تونۇشتا بولۇشنىڭكى ئۆزى نېمە ئەمەس؟ توغرىچۇ ئەمەس. بۇنىڭغا دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. من لا يرحم الناس لا يرحمه الله. بىر ئادەم كىشىلەرگە رەھىم قىلمىسا، ئۇ كىشىگە ئاللامۇ رەھىم قىلمايدۇ. يەنى مەن پۇلنى، مېنىڭكى پۇل مېلىمدىكى زاكاتنى بېرىپ بولدۇم. بېرىپ بولغاندىن كېيىن قالغان ئادەم ئۆلەمدۇ، ئاچ قالامدۇ، يالىڭاچ قالامدۇ، قانداق قىلىشى قەتئىينەزەر، تۈرمىدە يېتىپ قىينىلىپ مۇشۇنداق ئۆتەمدۇ، ئاشۇنداق جاپا تارتىپ ئائىلىسى ئاشۇنداق قىلامدۇ، مېنىڭ كارىم دەپ ئۇنىڭغا رەھىم قىلمىسا، ئۇنىڭغا، ئۇنداق كىشىگىمۇ ئاللا تائالا مانا رەھىم قىلمايدۇ دەيدۇ. رەھىم قىلمايدۇ دەيدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدى. لن تؤمنوا حتى تراحموا. سىلەر، مانا، ھەقىقىي ئۆز ئوتتۇرىڭلاردا بىر-بىرسىگە رەھىمدىل بولمىغۇچىلىك سىلەر مۆمىن بولالمايسىلەر دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ رەھىمدىل بولۇشتىكى، مانا، ئالدىنقى شەرتى قاۋۇ، ئۇنىڭ شەرتى نېمە؟ ئاشۇنداق غېرىب، مىسكىن، بىچارە، ئاشۇنداق ئېھتىياج بولغان كىشىلەرگە، ئېھتىياجلىق بولغان ئورۇنلارنىڭكى ئۆزىگە بېرىشنىڭكى ئۆزى، بۇ نېمىنى بىلدۈرىدۇ بۇ؟ يەنى ئۇ ئادەمنىڭكى، يەنى رەھىمدىل، يەنى رەھىم قىلغانلىقىنى، ئىچ ئاغرىتقانلىقىنى، مانا رەھىمدىل ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. رەھىمدىل بولغاندىكىن بىز شۇنىڭغا قاراپ بىلىمىزكى، ھە، بۇ ئادەم نېمە ئىكەن؟ مۆمىنكەن دەيمىز، دەيدۇ ئەمدى. مانا بۇنىڭغا ئاساسەن يەنە ئاشۇ تونۇشچۇ بولۇشىمىز كېرەككى، ھەرگىز بىزنىڭكى مېلىمىزدا، پۇل مېلىمىزدا زاكاتنى مەن بېرىپ بولدۇم مېلىمنىڭكى، ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ مېنىڭ قېشىمغا كېلىپ، ئانى ۋە مانى دېۋەلە دېيىشنىڭ ھەققى يوق دەپ، ئۇ چاغدا قاپاقنى تۈرىدىغان، ئۇ چاغدا ئويزۇ-مۇيزۇ قىلىپ سۆز ھەرىكەتتە نېمە قىلىدىغان، يا مەسخىرە قىلىدىغان، ياكى نېمە قىلىپ قويساق چوڭ بىر خاتا، گۇناھ، مەسىيەت ئۆتكەزگەن بولىمىز. بۇنىڭ ئۈچۈن دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئەمدى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر ھەدىسىدە زاكاتتىن باشقا يەنە نېمە بار؟ زاكاتتىن باشقا كىشىلەرنىڭكى مېلىدا ھەق بار دېگەن بىر ھەدىس بار. مانا، دەرسنىڭكى ئەۋۋىلىدە ئوقۇغانتۇق. شۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى بۇ ئايەت ھەدىسلەرگە ئاساسەن زاكاتنى بېرىپ بولدۇم، زاكاتتىن باشقا مېنىڭكى پۇل مېلىمدا ھېچقانداق بىر ھەققىم يوق دەيدىغان تونۇشنى تاشلىۋېتىش كېرەك، چىقىرىۋېتىش كېرەك. ئېھتىياج بولۇپ قالغان بولسا، ئېھتىياج بولغان ھەر قانداق يەر كىشىلەرگە بولسا، ئەگەر بېرىش ئىمكانىيىتىمىز بولغان ئاساستا، ئۇنىچۇ بېرىشىمىزچۇ كېرەك. ئەگەر بىز بېرىش ئىمكانىيىتىمىز بار، خېلى جىق، ئاشۇنداق بار تۇرۇقىغان زاكاتنى بېرىپ بولدۇم دەپ ئۇنىڭدىكى بەرگىلى ئۇنىمىساق، مانا يۇقىرىقى ئاشۇ ئايەت ھەدىسكە ئاساسەن بىز چوڭ بىر خاتالىق ئۆتكەزگەن بولىمىز. خاتالىق ئۆتكەزگەندىن بۇ گۇناھ مەسىيەت بولىدۇ. گۇناھ مەسىيەت بولغاندىن كېيىن ئاللانىڭ ئالدىغا بارغان ۋاقىت ئۆزىدە جەزمەن بۇنىڭكى جازاسىنى شۇ تارتىلىمىز. ئاللا تائالا ھەر بىرىمىزنى بۇنداق بىر تونۇشقا ئىگە قىلمىسۇن. ھەممىمىزنى مانا ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان قاتارلىق ئابدۇراھمان ئىبن ئەۋف، تەلھەت ئىبن ئۇبەيدۇللا ۋە ئۇنىڭدىن باشقا، تىلى ئېلىنغان، زىكرى، ئىسمى تىلغا ئېلىنغان، ئېلىنمىغان مۇشۇنداق كىشىلەردىن مانا ئۈلگە بولۇپ، ئۇلاردىن ئۆگىنىشكە ۋە شۇنىڭدەك بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتىمىزدىمۇ ئاشۇنداق كىشىلىرىمىز بار. بىزلەرنىمۇ يەنە شۇنداق كىشىلەردىن ئۆگىنىشكە، پۇل مېلىنى مانا ئاللانىڭكى يولىدا سەرپ قىلىپ، مانا ئىسلام دىنىنىڭكى ئالىي بولۇشى ئۈچۈن، ۋەتىنىمىزنىڭكى مۇستەقىل بولۇشى ئۈچۈن كۈرەش قىلىدىغان ۋە ئۇنىڭغا ھەسسە قوشىدىغانغا ئاللا نېسىپ قىلسۇن. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز مۇشۇ يەرگىچىلىك. يەنە بىر قاتار كۆرۈشكىچە ھەر بىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. بني الإسلام على خمس، خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين.